وعليكم السلام. قال بيت ابي قتها ما هيك ميت من ذا اجد سيب بيت بانو كيف تينا خطيب دي كمين قلنا كابا سوسن كل ما في داني من ذا خطيب نو تا ايو ملينيرا خدا دي كسمو ديو استانه تتنا راش ہوندا نا مامو توبا کیڑا وا خطیب او تکلر سیدا راول پنڈی چیک ہے او دیکھو کون کرنا اوئے اوئے اتنا راش اتنی او دی حال حال ہے نا او نو اقرار لسن پے گیا او سن تباہی کر چھڈی میں جھوٹ ہے او اصل جھوٹا میں بادی بڑا لگ گیا تیو بندیاں دے اندروں کھیل کڈ لینے دم کرنا ایک بندہ انج مطلب جویں مرگی پئی بندہ انج نہیں پکرندا او دے سرے تے ہاتھ رکھنا تو اس اٹھ کے بالکل ٹھیک ٹھاک ہوے میں لگا دے نسبت والے او تے بندے میں ٹھیک کر دے او بندے لے گیا اپنے او سکینن کر او سکی تو اپنے بندے رکھے ان گنتی دے جنن شاہ جی شاہ جی شاہ جی تسی تواڈا مننا اس کے تو کیڑی سائیڈ واگ گیا کرالو لاکھ بڑے بڑے بم آیا او کام او ساتھ او بوں او بھی بڑا تگڑا بندا او سنا خان دی بڑی سکھایا یہ تے بندے نے بلیا اجے ٹائم کی ہو گیا تیری سختی لتھی ہوئی ہے